میار در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ټکا جی میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ټکا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا پټول میاشتو کې بهتر دا میاش در رمضان رمضان المبارک دا رمضان ډیر منور دا میاش در رمضان رمضان المبارک دا رب دی ورکړي عزتونو سن ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا او ټول شیطانان وی رب تو جی میاش در رمضان رمضان المبارک دا ای پسند زیرونو وی تړولې میاش در رمضان رمضان المبارک دا څنګه خبر د ثوابونو سن ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا ستلوات او سنفلنا کوام یار در رمضان رمضان المبارک دا ربنا چې غواړي نو سوالونه کوام میاش در رمضان رمضان المبارک دا یونس درمن و نعمتونو سن ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا در رحمتونو ټول ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا ورځ پښمار دي تیرې دل کې دي میاش در رمضان رمضان المبارک دا قدر یې وکړه قدم دل کې دي میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا ارمان به اوګه د خوندونو سن ټکتا میاش در رمضان رمضان المبارک دا میاش در رمضان رمضان المبارک دا داد پکلا